Assalamu alaikum, my Tata Jugrio. आज the topic 10th and 100th remaining questions from page 133 to 134. Yat manchu question 6 as road no bakaya we so kya chahiye express as fractions. Kya fraction mon as kaun ye izhar. We so kya chwana 0.04 ye chu barabar ema aise 4 by 100. 4 by 100 क्यों क्या जी पॉइंट यूजन छो डेसिमल यूजन छो एम पत छ ऐसे ज रकम डेसिमल पत आसन तथ लगा हाथ ऐसे पत केन तो फिक्र यानी सु वहाँ यो रकम पेट केन थावन 4 युस अस छो तो बोन के यस बटहस मन लेखन 100 क्या डेसिमल पत छ ज रकम اتھے کن بیاکھ ایسے 15.63 15 پتہ یعنی یوکن چھن ایسے سنن کی کیاز یم چھ ایسے ٹینز ونز ٹینز ہنڈریڈز یوکن چھ ایسے ٹینتھس تو ہنڈریڈس تھاؤزنڈس اوتر ونمت میں تہ تو اس لیے کرو اس ڈیسیمل پتہ یم رقم چھ تمن اگر بٹا حساب اس لکھو یا بائی لکھو یا اوور لکھو تو تیل چھ یوان 0 بن کن تمن لکھنے یعنی اگر اگر اکوئی آسے تو تیل لکھو اکوئی 0 اگر آسن تیل لکھو 0 اگر 3 آسن تیل لکھو 3 مگر یت چو ڈیسیمل پارٹ زی چھنا تو اس لیے لکھو 1563 یعنی 1563 بٹا لکھو 7 اتھے کن چھو سی پارٹ ایسے 1.31 یعنی 1.31 چھن اس پارن کے 1.31 کیاز 3 اخ قیمت تو 1 شو بیا قیمت 3 شو ایسے ٹینتھس تو 1 شو ہنڈریڈس اس لیے لکھو ایسے 131 بائی 100 100 تو ادھر کچھ ڈی پارٹ 21 پوائنٹ یعنی ڈیسیمل 06 یت کی یت پورا 21 یت کہ ہکو نہ یس پہ سے 6 یا 06 یا 24 یا بے کے بلائے نہ اچ اس لکھون 0 الگ 6 الگ یا چ الگ معنی یا چ الگ معنی یت میں بیٹھ کن تو ون تے لکھو ایسی یہ چ 21 ام پت 0 پت 6 تو گو 2106 ات آئی ڈیسیمل پت ز رقم تو ات لکھو 100 آئی یعنی ڈیسیمل بدل 1 لکھان تو نمو دیو بدل لکھان 0 پتہ ای پارٹس من ایسے 0 گۄڈنیتھ آئی ونزس پہ پتہ ٹینتھس پہ ایسے 0 ہنڈریڈس پہ 0 تو 4 ایسے تھاؤزنڈس مز تو تیل کرو اس 4 یعنی نم ڈیسیمل بدل لوک 1 یم 0 بدل 0 بدل 0 تو 4 بدل تہ لکھو 0 کیاز 4 کھول اس یور پتہ کوشچن نمبر 7 fill in the blanks with equivalent decimals of fractions امیک مطلب کیا گو یعنی بلینک جائے یم زن تم کرو سے تھی برابر یہ پتم حساب مطابق کرو سے تھی برونٹ کن تہ برابر ویلیو گھس تمن برابر یون وچ اے پارٹ 0.6 پتہ ام آمت اور 0.60 تو اس لکھو تیل از اکول ٹو 0.600 اتھے کن 1.7 لیکھمت ام اور اس لکھان یور یعنی پتہ بی لیکھمت ست 1.70 اس لکھو ات تیل 1.700 تکیاز یم 0 پتہ کن یمن ویلیو آسان کی تو مگر اس برابر کرن یا تو اتھے کن سی پارٹ ایسے 2.4 یعنی 2 ڈیسیمل 4 یہ 2 ڈیسیمل 40 لکھت چھا تو یہ لکھو اس تیل 2.400 یا 2 ڈیسیمل 400 ڈی پارٹ 3 by 10 یہ کرن برابر اتھے کن 30 by 100 یعنی 3 by 10 سہ گو ایسے کت برابر 0.3 30 by 100 یہ گو 0.3 برابر 300 by 1000 یہ 0.3 برابر یا ڈیسیمل 3 برابر پتہ بیاکھ ای پارٹ 15 by 10 سہ لکھو تیل 150 by 100
1500 by 1000 یعنی یہ یت برابر کت کن یم سات 3 0 ٹو تو اس لگ یم جائن یت اشیریا کم جائن ایک جائے لگ اس اشیریا تر بگڑے یم 1.5 یم 3 0 کھالو اس یم اشیریا یت فل مثلا 1500 by 1000 اس کرو کم نم جائے کرو اس کم یم 3 0 زن سنو ٹھٹ یہ وچو 1 2 تو 3 یعنی اس یہ تیلی یعنی 1.500 اتھے کن ہیکو نم تے 2 0 ٹھٹ یہ 1.50 ام جائے سنو 1 0 ٹھٹ یم جائے 1.5 تر بگڑے یہ زن اس شرکن تہ وچ یہ 5 یا یہ 5 0 یا یہ 5 0 0 یم چھ برابر تر بگڑے تو اتھے کن لکھو تم کاپی پہ تو پتہ کرو یاد تاکہ یس زن ان وول ایگزام آسو تہ تو تر من لکھو پور پٹن تو کن قسم گھو تہ تر من تنگی کی یا کمزوری کی تو تھی روزو برو کن پکان باقی شکریہ.